دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یکین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ دروہ بات پہ بلوچ راج ءَ۔ شرمندہ ہر جاگہ ءُ ہر کجا ءَ شات ءُ گل بات ات۔ اے ہبر ءَ ما شما درا زاناں کہ زبان انسان ءِ پجار ایں اور ہر قوم وتی زبان ءِ ہاترا بزاں وتی زبان ءِ وجہ ءَ زبان ءِ حوالہ ءَ چہ زندگیں زمانگ ءِ تہا زانگ ءُ پجارگ بی۔ ہمے وڑا اگہ ما چاراں کہ بلوچی زبان ءِ سرا کہ چنچو کار بوتا اور بلوچی زبان ءِ اڑ ءُ جنجال چی آں اور بلوچی انگت تک پرچا یک شریں اسکرپٹ دیما آرگا نہ ایں۔ بلوچی زبان ءِ لیکوڑ ءِ سرا اور بلوچی زبان ءِ رہبندانی سرا اور بلوچی زبان ءِ ہما مان گیشتگیں ہیالانی سرا کہ آ انگت تک نہ گیشتگاں، ہمے بابت ءَ مروچی ما جست کناں واجہ حامد صاحب ءَ را کہ آ مروچی مئے تران مراگش ءِ مہمان انت، ما شمئے جستانی پسو ءِ مراگش ءَ۔ منتوار واجہ ڈاکٹر صاحب کہ تو مارا وہد دات ءُ مروچی مئے جستانی پسو ءِ دیوان ءَ اہتے ءُ مارا شرف دات کہ ما اے مردمانی جستاں ترا چہ سر بکناں۔ سلامت باتے واجہ۔ منوار واجہ، انچو کہ شما مئے مراگش ءَ ما بندات کرتگ کہ اے مئے دومی مراگش ایش کہ ہما مردم کہ جست کناں مارا راہ دیاں، گڑا ہما جستاں ہما وڑا ما شمئے کرا سر کناں۔ مئے بازیں جستاں مردمانی کہ زبان ءِ سرا، بلے بندات ءَ یک جستے ما وترا وتی نیمگ ءَ چہ ترا کناں کہ شما زبان زانتے، زبان زانتی ءِ سرا شما بازیں چیز نبشتہ کرتا، ہبروں کرتا، لکھتا ہوں، بازیں شما آرٹیکلز بھی آتگاں، کتابوں آتگاں۔ بلے یک گپے من نہ گندگا آں، من اے جستا کناں کہ نبشتہ ءِ تہا پنکچویشن ءِ ارزشت چی ایں؟ چونکہ من انگریزی ءَ گنداں، گڑا ادا پنکچویشن لبزانی وڑا مانا دیاں، یعنی اگاں کامہ ءِ، فل اسٹاپ ءِ، ٹک ءِ اگاں غلط بہ بی، گڑا تئی ہما آرٹیکل ءِ لبز یا کہ وتی نبشتانک ءِ ہما الفاظانی مانا رد بنت ءُ آ منگ نہ بی۔ بلے ما بلوچی ءِ تہا کہ گنداں، مئے مزن نامیں نبشتہ کار کہ ہستاں، کتاب نبشتہ کرتہ، کس ءَ اے چیزانی ہیال نہ داشتہ۔ من نہ دیستہ کہ کسے ءَ پنکچویشن ایشاناں آیانی وڑا عمل نہ کرتہ ایشانی سرا۔ نوں تو چے گوشے کہ آیا پنکچویشن اے چیز پر نبشتہ رہبندا، نبشتہ ءِ تہا یک ارزشتے داریت یا اناں؟ منتوار شمئے واجہ۔ بچار، اگاں پورے دنیا ءِ تہا زبانانی تہا پنکچویشنز کارمرز بی، ہمے حساب ءَ پہ بلوچی زبان ءَ ہم پنکچویشن ءِ کارمرزی الم ایں۔ تنا وہدی کہ پنکچویشن کارمرز نہ بی، گالرد ءُ جملہ سرجم نہ بی۔ سرجمی ہاترا نہ بی کہ اگاں تو یک جملہ ءِ تہا، گالرد ءِ تہا دو سنس یا دو سنچ کارمرز کنگا ئے، آنی کارمرزی کسے واضح نہ بی، پدر نہ بی۔ یکے و ایش۔ دومی گپ ایش انت کہ اگاں انچیں جملہ انت کہ آہانی یک حصہ اسٹریس یعنی زور دیگ بی ءُ دومی حصہ را زور دیگ نہ بی۔ باز وھد ءَ تو گپ ءَ را زور کہ دیگا ئے، اودا کاما استعمال بوت کن، کولون استعمال بی، سیمی کولون ہم استعمال بی۔ ءُ برے برے ایش انت کہ وھدے کہ تو گپ ءَ را کہ سرجم کنے، گڑا اودا پل اسٹاپ استعمال بی۔ بالفرض تو گوشے کہ من و زانتگ ات، بلے اے کار اے ڈول نہ بوت۔ یعنی نیام ءَ یک کامہ ءِ ضرورت ایں۔ من و زانتگ ات، جی، جی۔ بلے اے ڈول نہ بوت۔ یعنی من و زانتگ ات چہ پد کسے کامہ کیت ایں، پدا کسے بلے اے ڈول نہ بوت، پدا فل اسٹاپ کیت ایں۔ گڑا گپ ءِ جند سرجم بی۔ اگاں کامہ استعمال مہ بی، گڑا اولی کستیں کہ بہر ایں، آئی ءِ تہا کہ ہما اسٹریس ایں، ہما زور ایں کہ اسٹریس کسیں جملہ دیگ بوگا ایں، گڑا اے جملہ پورا کہ کیتیں، آئی ءِ تہا اسٹریس و گپ ءِ نرم کنگ واضح نہ بی، سینس کسے کلیئر نہ بی۔ پمیشکا دنیا ءِ ہر زبان ءِ تہا پنکچویشن ءِ استعمال الم ایں و پہ بلوچی ءَ ہم کسے الم ایں۔ اے یک المیہ گوشتی کنے یا افسوسناکیں گپے گوشتی کنے کہ بلوچی زبان ءِ نبشتہ کار، اے شمے گپ بالکل 100 درصد راست انت کہ آ پنکچویشن ءَ کارمرز نہ کناں کہ اے پہ یک زبانے ءِ نبشتہ ءَ مزنیں نقصے۔ و اگاں پہ اسٹینڈرڈ، پہ اکیڈمک زبان ءِ تہا گیشتریں نقصے۔ جی، جی۔ اچھا، ہمے گوڑا، ہمے گپ ءِ سرا کہ شما زبان زانت کہ ہر چیز ہستاں بلوچی ءِ تک من دیستگاں۔ باقی چیزانی سرا اکثر نبشتہ کنگ بوتا، گپ بوتا، آرٹیکل بوتا، بلے بلوچی ءِ تہا من ہچبر چوشیں آرٹیکلے نہ ونتا، بوت کن کسے نبشتہ کرتا، بلے من نہ دیستا کہ اے پنکچویشنانی بارے ءَ شما ماہر لسانیات یا کہ زبان زانت نبشتہ بکناں اور قوم ءَ را سرپد بکناں، ایشی وجہ چی ایں؟ بالکل، ایشی تہا اے است انت۔ ایشی مستریں سبب ایش انت کہ بلوچی تنیگہ یک اسٹینڈرڈ زبانے یا لینگویج آف اکیڈیمیا ءِ کسے نیمگا نیاتکا کہ ما آہرا یک، یعنی ای ڈولیں کتابے نبشتہ بہ بی۔ پرچہ کہ وہدے کہ زبان اسٹینڈرڈ کہ بی، آئی ءِ ہر جاگہ گالرد بہ بی یا آئی ءِ گالبند بہ باں یا آئی ءِ تہا گالریچ بہ باں، ہر جاگہ کہ کارمرز باں، اودا لازمی ایں کہ ترا کجام جاگہ پنکچویشن استعمال کنگی ایں یا کنگی نیاں۔ البتہ ای ہما قوم کہ آ وتی زبانانا اسٹینڈرڈ زبانے صورت آورتا، آہاں ای کتاب جوڑ کتگا۔ جی، جی۔ بلوچی زبان تنیگہ آ پروسیس ءَ نہ گوستا، پمیشکا ہر مردمے کہ نبشتہ کنگا ایں، آ اکیڈمک زبان ءِ رہبنداں واقف نہ ایں۔ ہمے جستا کہ تو گوشگ ءَ کہ یک گپے ہمے بابت ءَ دگہ جستے ہستیں مئے سنگتے ءَ را داتا۔ آئی ہمے گپ کہ تو اسٹینڈرڈ لینگویج گوشگ ءَ، آ ہمے جست ءَ ایر کنگ ءَ، مئے اے جست را داتا سنگت نعمان بلوچ ءَ، مئے ہمے امریکہ سنگتے۔ گڑا آ گوشگ ءَ کہ زبان زانت چو تاریخ دانانی وڑا وتی یک گپے ءِ سرا پرچہ تپاک نہ کناں؟ اگاں تاریخ دان کہ تپاک نہ کناں، گڑا جدائیں تھیوری آں کہ آئی اشکتا کہ بلوچ کجا چہ اتکا، کجا چہ اتکا۔ بلے من گندگا آں کہ ایشی من گدان ٹی وی ءَ ڈاکٹر کارینہ جہانی گوش داشتگ و ڈاکٹر ناگمان ہم۔ بانک کارینہ جہانی گوشی کہ بلوچی زبان انگت اسٹینڈرڈائز نہ بوتہ و بلوچی یک اسٹینڈرڈ لینگویج نہ ایں۔ بلے ڈاکٹر ناگمان گوشی کہ بلوچی یک اسٹینڈرڈ زبانے۔ تو چی گوشے اے بابت ءَ؟ اگاں بلوچی اسٹینڈرڈ زبانے و مارا سرپد کن، اگاں تو شے کہ زبانے نئے، گڑا چون ہما اسٹینڈرڈ زبان ءِ سنگ و پارسنگ چی، ہما کرائٹیریا چی انت کہ زبان آئی تہا بھی اسٹینڈرڈ گوشگ بی؟ کارینہ جہانی منی خیال ءَ وتی جاگہ 100 درصد راست ایں۔ آ ای ہاترا راست ایں کہ اسٹینڈرڈ لینگویج یا اسٹینڈرڈ زبان یا سنگین زبان وتی راہبند بنت۔ یعنی اگہ من نزاناں کہ ڈاکٹر ناگمان کجام کسیں سنسا گوشگاں اے گپا کہ بلوچی اسٹینڈرڈ ایں، آ بلکہ ہمے گوشگاں کہ بلوچی تہا نبشتہ بی، بلوچی تہا وانگ بوگاں، پمیشکا اسٹینڈرڈ ایں۔ بلے لنگوسٹکس ءِ علم کسیں نبشتہ کنگا را ایوکا اسٹینڈرڈ نہ زانت۔ اسٹینڈرڈائزیشن ءِ یا زبان ءِ سنگینی ءِ لہتیں راہبنداں، رولاں۔ آ راہبند ایش ایں کہ پوریں دنیا ءِ تہا زبان زانتاں زبان ءِ سنگینی ءِ یا اسٹینڈرڈائزیشن آف the language ہر کجام زبانے کہ بہ بی، آ دا چار راہبند گیشینتنت۔ اولی راہبند ایش ایں کہ آہرا لنگوسٹ گوشاں یا زبان زانت گوشاں سلیکشن یا فارمیشن۔ سلیکشن یا فارمیشن ایش ایں کہ یک زبان ءِ تہا یک گالوارے گچین کنگ بی، سلیکٹ کنگ بی کہ آہرا دیمترا موڈیفائی کنگ بی، آہرا ترمیم کنگ بی، آئی ریفارم کنگ بی، آ گالوار ءَ را او ایدگہ گالواران اسٹڈی کنگ بی تو ہمیں یکیں گالوار ءَ را کہ آیا ای گالوار اگاں دیما برگ بہ بی ایز اے اسٹینڈرڈ کسیں لینگویج، آیا ای گالوار ای ریکوائرمنٹ ءَ پورا کن یا نہ کن؟ اگاں ای گالوار ریکوائرمنٹس ءَ پورا کنگا ایں یا کم یا چہ چیز استیں کہ آدا پورا کنگا نہ ایں، گڑا ہمے گالوار ءَ را ریفارم کنگ بی، آہرا سلیکٹ کنگ بی، آئی فارمیشن کنگ بی۔ جی، جی۔ دومی کستیں، اے ضرور نہیں کہ آ گالوار سکیں مزنیں گالوارے بہ بی، سکیں مزنیں علاقے گوشگ بہ بی، بلے لنگوسٹکس رولز اش انت کہ ترا سلیکشن اور فارمیشن آف اے ڈائلیکٹ درائنا چہ ساری کنگ لوٹی۔ پدا آئی تہا موڈیفیکیشن لوٹی کہ دیما برگ بہ بیت۔ دومی کہ استیں کہ راہبندیں آہر گوشن کوڈیفیکیشن۔ کوڈیفیکیشن اشیں کہ ہمے گالوار کہ تو سلیکٹ کو، ہمے گالوار تہا ترا وتی ڈکشنری جوڑ کنگی ایں، صوتی راہبند جوڑ کنگی ایں، گوشوڑ جوڑ کنگی ایں، کارگالانی اسٹرکچر جوڑ کنگی ایں، نامگالانی اسٹرکچر جوڑ کنگی ایں، بن راہبند اسٹرکچر یعنی تی گرامر اسٹرکچر جوڑ کنگی ایں۔ اے سجیں چیزانا ہمے ترمیم ء موڈیفیکیشن تہا ہمے گالوار ء را دیما برگی ایں اور ایشی گرامر ء را یونیفائی کنگی ایں۔ یعنی چوش مہ بی کہ ہمے موڈیفائیڈ گرامر ایں کہ ہمیشرا کہ کوڈیفائی کتا، ہمیشرا جوڑ کتا ہمے گرامر ء را، جی۔ پدا آئی تہا کسے دگہ ڈائلیکٹل کسے گرامرے آرگ بہ بی، چوش نہ بی۔ سیمی کسے راہبند کہ کیت ایں، آہر گوشاں elaboration of function. Elaboration of function ایشیں کہ ہمے گالوار ء تہا کہ ڈکشنری جوڑ کنگ بوتگاں، صوتی راہبند جوڑ کنگ بوتگاں، فنالوجیکل اسٹرکچر جوڑ کنگ بوتا، زبان ء ساخت جوڑ کنگ بوتا، زبان ء صوتیات ء راہبند جوڑ کنگ بوتا، گال و کارگال جوڑ کنگ بوتگاں۔ ایلابوریشن آف فنکشن ء تہا ایشیں کہ ہمے کسیں جوڑ کتگیں بن راہبند ء را، ہمے گرامر ء را کورس ء کتابانی تہا نبشتہ بی، یعنی اکیڈمی ء تہا نبشتہ بی، جی۔ پٹ و پولی کستیں نبشتانکانی تہا استعمال بی، سرکاری دستاویزات و کاغداتانی تہا استعمال بی، ٹیکنالوجی زبان ء تہا استعمال بی، کمپیوٹر تہا استعمال بی، عدالت و قانون ء تہا استعمال بی، و درملکی و ملکی وفد ء کہ ہما زبان بی، ہمے استعمال بی۔ تو چارمی کستیں کہ راہبندے آ کیت ایں، آہر گوشاں امپلیمنٹیشن۔ امپلیمنٹیشن ایشیں کہ ہما مثلاً گالوار کہ گچین کتگا، آئی تہا موڈیفیکیشن آرتگا، آئی تہا ڈکشنری جوڑ کتگا، گرامر جوڑ کتگا، سجیں چیزاں جوڑ کتگا۔ نوں چارمی راہبند کہ موڈیفیکیشن پشت کپی، سوری، امپلیمنٹیشن کہ پشت کپی، امپلیمنٹیشن معنی ایشیں کہ ہمے کستیں جوڑ کتگیں پورے راہبند ء را سرکاری سطح ء اسکول و وانگجاہ و دربرجاہ و سرکاری ادارہانی تہا آرگ بیت و آ کستیں سجیں قوم ء سرا آرا باقاعدہ قوم ء را گوشگ بی کہ ہر جاگہ کہ بلوچے نندوکیں آ ہمے کستیں زبان ء را، ہمے گرامر ء را، ہمے ڈکشنری ء را، ہمے گالبندان ء، ہمے راہبند ء را استعمال کن وتی نبشتہانی تہا۔ نوں گپ ایش انت کہ آیا اگاں ڈاکٹر ناگمان گوشگا انت کہ بلوچی اسٹینڈرڈ زبانے، آیا بلوچی اے راہبنداں پورا کنگا انت؟ اگاں بلوچی اے راہبنداں پورا کنگا نہ انت، مثلاً ہر مردمے کہ استیں وتی علاقہ ء گالوار ء نبشتہ کنگا ایں، گڑا ما ایشرا سنگینیں زبان یا اسٹینڈرڈ لینگویج گوشت نہ کنیں، پرچہ کہ اسٹینڈرڈ لینگویج ء واسطہ، اسٹینڈرڈ زبان ء واسطہ لازمی ایں کہ اے چاریں راہبندانا زورگ بہ بی و آخری ء سرکار ایشی امپلیمنٹیشن ء بکن۔ مئے کرا چوشیں تننگا یک سرکار ء نیمگا راہبندے نیاتکگ کہ ما زبان ء اے راہبندانی مطابق اسٹینڈرڈائزیشن نیمگا بیاریں۔ البتہ کارینا جہانی منی خیال ء کسیں گپ ایشیں کہ آ تقریباً اے گوشگ لوٹگا ایں کہ بلوچی ء را ہمے چاریں راہبندانی پروسس ء گوازینگ نہ بوتا۔ اگاں نہ بوتا گڑا بلوچی اسٹینڈرڈ نہ ایں۔ گڑا بلوچی ء را ما گوشاں کہ کلیکشن آف ڈائلیکٹس، یعنی ہر کس وتی گالوار ء نبشتہ کن۔ اگاں گالوار ء نبشتہ کنگ اسٹینڈرڈ ایں، گڑا منی خیال ء ما انٹرنیشنل یا میان استمانی لسانیت ء راہبندان ء پورا کنگ ء نہ ایں، پمیشکا بلوچی اسٹینڈرڈ نہ ایں۔ باز مردم گوشی کہ دانکہ بلوچی یک نبشتہی راہبندے مہ بیت، بلوچی دیمروی نہ کن۔ و دگہ باز مردم گوشی دانکہ بلوچی یک اسٹینڈرڈ زبانے ء واسطہ گچین کنگ مہ بیت، بلوچی دیمروی کرت نہ کن۔ اے درگت ء شما چے گوشے؟ جی ہاں، نبشتہ راہبند ء مستریں معاملہ ایشی کہ پدا من ترا گوشگ لوٹاں کہ اسٹینڈرڈائزیشن ء تہا کہ من یک گپے جتگ ات، آہرا گوشاں کوڈیفیکیشن۔ کوڈیفیکیشن ء تہا تئی پدا ہم آب گیشینگ بنت، آب راہبند گیشینگ بی، الفابیٹس گیشینگ بنت، تئی اسپیلنگ ء اسٹرکچر گیشینگ بی، تئی توار گیشینگ بی۔ وہدے کہ تو کہ تئی زبان کوڈیفائی نہ بوتہ، تئی زبان کہ کوڈیفائی نہ بی، تئی راہبند گیشینگ نہ بی۔ راہبند یا آرتھوگرافی گیشینگ ء واسطہ لازمی کہ تو سیکنڈ اسٹیپ ء، دومی اسٹیپ کہ استیں، یعنی سلیکشن ء چہ پد کوڈیفیکیشن ء نیمگ ء بیائے۔ یعنی نبشتہ راہبند گیشینگ بی کوڈیفیکیشن ء تہا۔ اگاں کوڈیفیکیشن نہ بوتہ تو ایشی معنی ایشی کہ اسٹینڈرڈ نہ اے، اسٹینڈرڈ کہ وہدے نئے گڑا تو پدا کائے ہما گالوار ءِ نیمگا، گالوار ءِ نیمگا کہ تو کائے گڑا تئی ٹیکسٹ کہ استیں ہر ہندے کہ استیں جتا بی، پمیشکا یک مشکلے پیداک بی۔ تنا وہدے کہ ترا اسٹینڈرڈ زبانے نہ بی، گڑا نہ تئی زبان ءَ تئی جندے مردم صحیح معنی ہیل کت کن، نہ تئی زبان ءَ دری مردم ہیل کت کن۔ پرچا کہ مئے کرا یک مزنیں مصیبت ایش انت کہ ہما کہ اہل زبان ایں، ہما کہ زبان ءِ جند ءَ گپ جنگا ایں، آئی ءِ واستہ ہچ گالوار مشکلیں گپے نہ ایں۔ بلے ہما مردم کہ زبان ءَ ہیل کنگا ایں، پر آئی یک مزنیں مصیبتے بی کہ آ کجام گالوار ءَ ہیل بکن، یعنی آ کجام گرامر ءَ استعمال بکن، آ ٹیکسٹ ءِ تہا کجام کسے گرامر ءَ استعمال بکن، اگہ درملکی مردمے کسے زبان ءَ ہیل کنگ لوٹی۔ ہمے گپاں یکے ایش کہ من، مئے جست چونکہ دگہ مردم ءَ راہ داتگاں، بگندے یکے دومی ءَ گوں ہمگرنچ نہ آں، بلے دگہ جستے ایش کہ اے مارا راہ داتہ سنگت جمال ناصر بلوچ ءَ۔ آ جمال ناصر گوشگ ءَ کہ تئی یک نبشتانکے ما ونتہ، تو گوشے کہ بلوچی گوں سنسکرت ءَ باز نزیک ایں۔ آیا لبزانی نزیکی ہستیں یا زبان ءِ مزاج گوں سنسکرت ءَ نزیک ایں یا دگہ بازیں لبزانی امبارے ہست کہ اے دوئیں زباناں وت ماں وت ءَ نزیک کنگ ءَ ایں؟ اے بابت ءَ کمو چے سرپدی دئے تو؟ بچار، ہاں، منی یک آرٹیکلے سنسکرت ءِ بارہ ءَ انگریزی ءَ ہم نبشتہ بوتا، یک کانفرنسے ءَ من پیپرے ونتگ ات، بلوچی و سنسکرت ءِ کہ استیں کامنالٹیزانی سرا۔ پدا ہمیشرا من بلوچی ءَ ہم نبشتہ کتگ ءَ، بلوچی ءَ یک ماہتاکے ءِ تہا ہم چاپ بوتگ ءَ۔ ہاں، بلوچی ءِ کہ استیں ہزارانی حساب ءَ لبز گوں سنسکرت ءَ یکاں، بلوچی گوں گرامر ءَ تقریباً سنسکرت ءَ گوں نزیکیں، بلوچی ءِ فونیٹیکل اسٹرکچر گوں سنسکرت ءَ نزیکیں، ایشی بازیں سبب انت۔ من مثال ہم شمارا دیاں کہ چون کسے نزیکاں، من گرامیٹیکل اسٹرکچر ءَ ہم بیان کناں۔ ایشی یک مزنیں سبب ایش انت کہ اگہ تو زبانانی خاندان ءِ نیمگا کہ بروئے، بلوچی ہم چہ ہما مزنیں زبانانی خاندان ءَ تعلق داری۔ مثلاً تئی اگہ پروٹو انڈو یورپین ءَ بروئے، پدا انڈو یورپین ءَ کسے بیائے، انڈو یورپین ءِ تہا پدا کسے بلوچی اے دیما بار بی ایرانین برانچ ءِ تہا کیتیں اور پدا کسے سنسکرت کیتیں، انڈو آرین کسے زبانانی گروپ ءِ تہا، زبانانی گروہ ءِ تہا۔ چوش کہ سنسکرت ءِ کہ فونیٹیکل اسٹرکچر ایں، یعنی توار ءِ کہ ساچشت ایں، آ گوں اوستا ءَ سک نزیکیں اور باز وہد ءَ اے گوشگ بی کہ اوستا و سنسکرت آ گوہاریں زبان ءَ، یعنی ہمینچو نزیک آں کہ آہانی فونولوجیکل اسٹرکچر، فونیٹیکل اسٹرکچر کہ استیں، ہمینچو نزیک آں، یعنی آہانی اگاں ایٹمالوجیکل بنیاد ءَ بچارے تو تقریباً آہانی کسے لفظیات اگہ ہچ مہ بی 80 درصد تقریباً یک انت۔ چوش کہ بلوچی اے وہدا، اے گپ ءِ سرا سجہیں ایرانین لنگوسٹ، یعنی ایرانی زبانانی زبان زانت اے گپ ءِ سرا تپاک آں کہ بلوچی اے وہدا ایرانی ہند و دمگا درہیناں چہ کوہنتریں زبانے کہ زندگ انت۔ یعنی آ کہ کوہنیں زبان بوتگاں، بلوچی ہم پلہ ایں، آ زبان درہا مرتگاں۔ بلوچی اے وہدا آرکائک لینگویج، یعنی بلوچی اے وہدا ایرانی ہند و دمگا کوہنتریں زبان ایں کہ تنیگا وتی فونیٹیکل اسٹرکچر ءِ حسابا، مارفولوجیکل اسٹرکچر ءِ حسابا یا کسیں گرامیٹیکل اسٹرکچر ءِ حسابا آ زندگ ایں۔ چوش کہ بلوچی کسے ہند و دمگ، یعنی تا سیستان و بلوچستان ءَ بگر، تا کرمان ءَ بگر، تا دریائے سندھ ءَ، اے ہند و دمگ ءَ بلوچی ہزاراں سال پیش گوشگ بوتا و تا روچ مروچی گوشگ بوگا ایں۔ ہمے حساب ءَ اوستا زبان ءِ جند ہم ہمے علاقہ ءَ گوشگ بوتا کہ ادا بلوچی زبان گوشگ بوگا ایں۔ سیمی گپ ایش ایں کہ سنسکرت ءِ وتی جند ءِ، پروفیسر ہاروی کرافٹ ءِ یک کتابے، بدھا فرام بیبلون، یک کتابے آئی ءَ نبشتہ کتا آرکیالوجیکل بنیاد ءَ۔ آ گوشگا ایں کہ بدھا ءِ کستیں کہ پت ءِ جند ایں، آ بنیاد ءَ وت کستیں تا نوشکے ءَ بگر تا بولان ءِ علاقہ ءِ نندوکے بوتا، پدا آئی مائیگریشن کتا، شتا کستیں صوبہ بہار ءَ، نیپال ءِ ہند و دمگ ءَ نشتگاں۔ تو آہاں ظاہر انت کہ یکے و ایش، دومی ایش انت کہ سنسکرت زبان ءِ یک اثرے اے نیمگ ءَ بوتا، اثر نہ بوتا، بلکیں من گوشت کناں کہ ایریا ءِ کسیں زبان بوتا اے دیما، اور بلوچی ہم یک ہندے گوشگ بوتا، اوستا ہم گوشگ بوتا۔ اے پیرالل کسیں زبان زندگ بوتگاں اور اے زبان یکے دومی ءِ کسیں گرامیٹیکل، فونیٹیکل، مارفولوجیکل اسٹرکچر یا لیکسیکل اسٹرکچر یعنی لفظیات ہیں، آ دراہ یک بوتگاں۔ مثال من ترا دیاں کہ انو کہ نیو انڈو آرین ء ہما زبان کہ چا سنسکرت ء در کپتگاں، بلے آ بندرہبند ء حساب ء، ساخت ء حساب ء، یا کسے لفظیات ء حساب ء چہ سنسکرت ء دور آں، بلے بلوچی نزیک انت۔ سبب اش انت، بالفرض بلوچی ء تہا کہ اگاں ما تواراں بچاریں، مثلاً جیم ء کہ توار انت، آ ہر جاگہ سنسکرت، بلوچی، اوستا و کوہنیں فارسی ء یک انت، چی ء توار انت، ہمے حساب ء یک انت، تی ء توار انت، ہمے حساب ء یک انت، الف مد ء توار انت، اے درینانی تہا یک انت۔ مثال انت کہ روچ ء چی انت؟ روچ ء چی کہ استیں سنسکرت ء تہا ہم روچ انت۔ ادا چی کہ گیشتر کہ استیں ہما کہ ڈومیننٹ اسٹرکچر توار انت، آ سنسکرت و اوستا و پہلوی و کوہنیں فارسی ء تہا یک انت۔ ہمے حساب ء تی ء توار چوش کہ آزات انت، زامات انت یا جامات انت یا ہمے ڈولیں توار کہ ہستاں تی ء، آ پورے یک انت، یکے ویش۔ دومی کہ استیں بلوچی و سنسکرت ء تہا، اوستا ء تہا کلسٹرڈ ساؤنڈ انت۔ کلسٹرڈ ساؤنڈ کہ استیں اوستا و سنسکرت و بلوچی یک انت۔ مثلاً بلوچی ء تہا کہ ما گوشن گرنچ کہ استیں، چوش کہ بلوچی ء تہا مندریں، دردیں، یا درنگیں، یا گومبیں، یا گوگیں، ہمے حساب ء سنسکرت ء تہا درائیں، پرائیں، سرائیں، مثلاً آئی ء تہا کہ استیں چندریں، آئی ء تہا کہ استیں دھرمیندریں، ہمے حساب ء اے کلسٹرڈ ساؤنڈ کہ استاں، آ سنسکرت و بلوچی ء تہا تقریباً یک ڈولا ہاں، ہمے حساب ء اوستا ء تہا ہم یک ڈولا۔ پدا ما اگہ گرامیٹیکل اسٹرکچر ء تہا بیائیں، یعنی بندرہبند ء بیائیں، اودا ہم بلوچی گوں سنسکرت ء نزیکی کن۔ مثلاً بلوچی ء تہا گوشنت کہ تئی نام کئے؟ سنسکرت ء گوشاں، توم نامہ کہ۔ تئی نام کئے؟ سنسکرت ء گوشاں، توم نامہ کہ۔ من گوشاں کہ منی نام حامد علی انت۔ سنسکرت گوشی، مم نامہ حامد علی ہ۔ یعنی ہی جنت سر برا زیادہ ہی، زیادہ ہی جنت، گوشی زیادہ ہی جنت سر برا۔ زیادہ ہی جنت۔ مثلاً تو گوشے کہ تو داتے، رخشانی گالوار گوشن کہ تو داتے، رخشانی گالوار بلوچی ء، سنسکرت گوشی کہ توم ادتھیے۔ تو داتے، توم ادتھیے۔ من داتاں، مم ادتھیم۔ یعنی پورے اسٹرکچر گرامر ء کہ تو چارے، آ گوں بلوچی ء سک نزیک ہے۔ مثلاً وربل اسٹرکچر ء کسے تو چارے، تو گوشے کہ گرنتے، آ گوشاں کسے گرہتے۔ یا تو گوشے جننتے، آ گوشے جنہتے۔ تو ای ڈولا کسے پوریں تئی گرامر ء جند اسٹرکچر، فونولوجیکل اسٹرکچر، مارفولوجیکل اسٹرکچر، لیکسیکل اسٹرکچر کستیں گوں سنسکرتا ہمینچو نزیکیں کہ اینچو کستیں دگہ انڈو کستیں نیو انڈو آرین زبانے، یعنی کہ چہ سنسکرتا درکپتگیں زبانے چرائی اینچو نزیک نہ ایں، اینچو کہ بلوچی گوں سنسکرت و اوستا نزیکیں۔ تو لہذا اگاں ایشی چہ ابید، مثلاً تو کشت و کشارے بازیں لفظاں چارے یا زوکی واہشت ایں، زوکی واہشت کستیں لفظاں چارے، مثلاً ما گوشنے سیکشول ورڈز، آئی تہا کستیں سک باز سنسکرت لفظاں کہ آ گوں بلوچی گونا سک نزیکاں۔ لہذا منی گوشگ ء معنی ایش انت کہ چوش کہ بلوچی آرکائک زبان انت، یعنی بلوچی ای ہند و دمگ ء مرچی زمانگ ء کوہنتریں زباناں چہ یکے کہ ہما زمانگ ء زبانے کہ آ زبان ء زمانگ و سند کسے سنسکرت ء گیں، اوستا و کوہنیں فارسی ء گیں۔ پمیشکا بلوچی کستیں آہانی گونا نزیکی داری، پرچہ کہ یکیں ہندا گوشگ بوتگاں، یکیں ہندا یکے دومیا چہ بوت کن کہ اثر زرتگ۔ جی، جی واجہ منتوار، تو اے جوانیں سرپدی دا مارا اے بابت ء سنگت ء سوال سرا۔ ایشی ما ہمے دگہ یک جستے دیما براں کہ مارا دگہ یک جستے کرتا سنگت گل بلوچ ء۔ سنگت گل بلوچ نبشتہ کنگ ء کہ پہ نوکیں دنیا ء زانشتی و علمی گالاں انگلش یا ویسٹرن گالاں ما گہتر انت کہ ہندوستان ءِ لبز و گالواراں بزوریں یا پارسی و عربانی وڑا وتی زبان ءِ پیما۔ پہ درور آئی داتا کہ ڈپارٹمنٹ، ڈاکٹر یا ڈپارٹمنٹ۔ مقصد انت کہ انگریز ءِ جند و ڈی، ڈال و ٹی ءَ اے پیما جہل کارمرز نہ کن و دپارتمنت و داکتر گیشتر نزیک آں، بلے ہندوستان ءِ طرزا مئے رودرتکی بلوچ ہمے پیما کارمرز کنگا آں۔ اے بابت ءَ تو چیزے گوشت کنے مارا؟ بچار، اے سوال ءِ دو بہر انت۔ یک بہرے و ایشیں کہ آیا ما فارسیانی ڈولا یا ایدگرانی ڈولا آہرا ایشی تہا یک لبزے استعمال بی انگریزی تہا، آرا گوشاں پرشینائز یا بلوچیائز یا بلوچسائز، ایشرا گوشاں کہ یعنی بلوچی گوناپ دیگ، فارسی گوناپ دیگ، عربی گوناپ دیگ، یعنی دگہ زبانانی لبزاں زورگ و وتی زبان گوناپ دیگ یا لبزاں ما ایڈول بکنیں، یا دومی ایشیں کہ ما انگریزی یا فرانسیسی لبزاں بزوریں، یعنی ڈائریکٹ یا ہمے لبزاں وتی بکنیں یا چو ہندوستان لبزانی ڈولا۔ اے دو بہرانی سوالے۔ اولی بارہ میں گوشگ لوٹاں کہ زبانانی خاندان باں۔ اے گپ منی خیال ءَ اے گپ کستیں یا گوشی کہ دفتر یا ڈپارٹمنٹ کستیں، اے انگریزی کستیں، اے ڈال و ٹی آر کس ادا نہ کناں۔ انگریزی ڈال و ٹی آر بالکل ادا کناں، پرچہ کہ انگریزی زبان یورپین لینگویجن تہا پدا جرمانک کستیں کہ لینگویج ہیں، مثلاً انگریزی جند کہ ہستیں آ جرمن زبان گالوارے۔ بیس بنیاد ءَ کسے اگہ بچاریں، آ انگریزی کستیں جرمن زبان ءِ گالوارے، تو انگریزی کستیں بنیادی کہ لبزاں آ جرمن زبان ءِ گم۔ جرمن زبان ءِ تہا ٹی ہم کارمرز بی، ڈی ہم کارمرز بی، ڈال ہم کارمرز بی۔ بلے ظاہر انت کہ چہ جرمن زبان ءَ چہ وتی جرمن زبان ءِ کستیں جوڑ بوگ ءَ چہ پیسر دگہ زبان ہم کستیں بوتا، مثلاً لیٹین کستیں زبان بوتا، یا کستیں چہ گریک ءَ ہم زرتا، چہ لیٹین ءَ ہم زرتا، بلے اتکا وتی صوتی حساب ءَ لبزان ءَ وتی وڑا رد و بند داتا، پدا کستیں جرمن زبان ءَ چہ انگریزی در کپتا، آئی ءَ بنیادی صوتیات ءَ را زرتا۔ چوش کہ جرمن، چو کہ انگلش کستیں جرمن زبان ءِ یک ڈائلیکٹے، پمیشکا آ دوئینانی اسٹرکچر ءِ تہا زیادیں فرق نے۔ آئی ءَ کستیں انگریز کہ ڈاکٹر زورتے، اصل ءَ بنیاد ءَ اے لبز ءِ جند وت کستیں لاطینی زبان ءِ لبزے کہ لاطینی زبان مرچی مرتا، آ سے زبان ءِ دروشم ءَ دیما اتکگ۔ لاطینی زبان اے وہدا سے زبان ءِ تہا بہریں، یکے فرنچ انت، یکے اٹالین انت، اور یکے اسپینش انت۔ یعنی اٹالین، اسپینش و فرنچ زبان ءِ تہا ٹی، ڈی و ڈال ءِ تصور نیست انت۔ اچھا۔ پرچہ کہ اے سئیں زبان گوہاریں زبان انت۔ مثالے من ترا دیاں کہ انگریزی ءِ تہا لبز نائٹ، انگریزی ءِ تہا لبز نائٹ، شپ یعنی جرمن ءِ تہا نخٹ انت۔ انگریزی ءِ تہا نائٹ، جرمن ءِ تہا نخٹ انت۔ یعنی نخٹ، نائٹ، اے دوئینانی بنیاد یک انت۔ بلے ہمے لبز، اے کستیں اٹالین زبان ءِ تہا نوت ءِ، نوت ءِ۔ ہمے کستیں اسپینش ءِ تہا نوچ ءِ۔ اود ءَ نوچ ءِ، اٹالین ءَ نوت ءِ، لیکن انگریزی ءَ نائٹ ءِ و جرمن ءَ نخٹ ءِ۔ ادا ٹی ءِ توار کستیں وتی بنیادی کہ ہماگی پیروکیں زبان ءِ، جرمن، آ دا وتی زبان ءِ اسٹرکچر ءَ را گار کنگ ءَ نہ انت۔ ہمے حساب ءَ انگریزی کہ وہدے کہ جرمن، انگریز کہ چہ جرمنی ءَ کاہاں ادا انگلینڈ علاقہ ءَ، اینگلو سیکسن علاقہ ءَ، آ کستیں چہ فرنچ زبان ءَ تقریباً 10,000 لبز کستیں ڈائریکٹ زورن۔ مثال کہ فرنچ زبان ءِ تہا لبزیں، انگریزی ءِ تہا لبز کہتے ہیں انٹروڈکشن۔ جی، جی۔ انٹروڈکشن گوں ہمے لبزانی تہا، گوں ہمے اسپلنگ ءَ فرنچ زبان ءِ تہا نبشتہ بوگائیں، ہمے اسپلنگانی تہا، بلے فرنچ ءِ تہا اے لبزیں انترودکسیون۔ فرنچ زبان ءِ تہا اے لبزیں انترودکسیون، بلے انگریزی ءِ تہا گوں ہمے اسپلنگ ءَ نبشتہ بوگائیں، آ دا انٹروڈکشن۔ ما ہمے جست کمو ہمے تو آئے گا، ایشی سر اے سنگت ءِ جست ءِ دگہ درمیان ہستیں ہم کمو دیمتر، منی خیال ءَ اے شرتر تو ہمے چیزانی ہوار کرتن کمو۔ تو ہمے جرمنی و انگلش لبزانی گپان گوشتن کہ جرمن ءَ۔ دے ہمے جست ءِ کمو دیمتر ءَ اے وڑ گوشگ ءَ کہ ما گہتر انت کہ ویسٹرن سائنٹیفک لبزاں چہ انگلش ءَ بزوریں یا فرنچ و اسپینش و جرمنی یکے، چوش کہ ڈاکٹر یا وائرس یا دگہ نوکیں لبز کہ پیداک انت ما سائنس ءِ تہا نا، ما بگوشیں داکتر یا دکتر، وائرس یا ویروس، ایشی ءَ مئے زبان زانتاں گیشینتگ یا نہ؟ بلوچانی ہر دمگ ءَ دگہ لبز کارمرز باں، پمیشکا ما یکے دومی ءِ زبان ءَ سرپد نہ بوگ ءَ ایں۔ جی، جی، ایشی ءَ من واضح کنگ ءَ ہمے وڑا کہ بچار من ساری گوشت کہ لینگویج فیملی ءِ گپ ءَ۔ من ساری گوشت کہ مثلاً اٹالین زبان ءِ تہا کسے انچیں لبز کہ انگریزی زرتگ اَنت، بلے انگریزی وتی فونیٹیکل اسٹرکچر ءِ مطابق زرتگ اَنت، آہاں انگریزی ءِ گوناپ داتہ۔ مثلاً اٹالین زبان ءِ تہا کہتے پوئت ءَ، آہر کستیں انگریزاں زرتہ پوئٹ، اودا پوئت ایں، ادا پوئٹ ایں۔ تو ظاہر انت کہ پدا ہمے حساب ءَ کسے اسپینشاں زرتہ، فرنچاں زرتہ، دگہ زباناں زرتگاں، چوشکہ یورپ ءِ تہا یک چیزے ایش ایں کہ ہما کہ سائنسی ٹرمینالوجی ایں، یورپ ءَ زرتہ، آہانی تہا کسے زیادہ فرق نے، یورپین لینگویجانی تہا زیادہ فرق نیست ایں۔ آ گیشتر کہ اگہ یکیں خاندان ءِ گاں، گڑا خاندان ءَ کسانیں گونڈیں فونیٹیکل چینج یا چے وتی زباناں زرتاں، چونکہ من نوت ءَ گو اودا، اودا نوچ ایں۔ لبز یکیں ایں۔ ہمے حساب ءَ کستیں اودا گراسی استیں یک جاگہ ءَ، اودا گرات زیاں بالفرض یک جاگہ ءَ، تو لبز ءَ را بدل کتا۔ ہمے حساب ءَ کستیں نوں اے ڈولیں کہ ہرچی کہ سائنٹیفک لبز کستیں یورپ ءِ تہا کہ استاں، آ زبان ءَ کسانیں تبدیلی ءَ گوں، فونیٹیکل تبدیلی ءَ گوں آہاں زرتا۔ اگاں لبز کستیں فرنچ ءَ، آئی ءِ تہا کستیں اٹالین و جرمن و فرنچ و انگریزاں کسانیں کسے توار ءِ چینج یا تبدیلی ءَ آہرا وتی کتا، وتی کسے توار ءِ حساب ءَ زرتا۔ مثلاً بالفرض یونیورسٹی ایں، اود یونیورسٹی کستیں فرنچ ءِ تہا یونیورسیتہ ایں، او ہمے حساب ءَ اٹالین و اسپینش ءِ تہا یونیورسیتہ ایں۔ ٹھیک ہے؟ ہمے حساب ءَ کستیں اود پوئٹ ایں انگریزی ءِ تہا، فرنچ، اٹالین ءِ تہا او اسپینش ءِ تہا پوئت ایں۔ یعنی اے بنیاد ءِ لبز کستیں اٹالین ایں، بلے انگریزی ءَ زرتا، پدا آ دیما کستیں فرنچ ءَ زرتا، آ دیما کستیں اسپینش ءَ زرتا، کم و تبدیلی کتا۔ ہمے حساب ءَ لٹریچر ءِ لبز ایں، لٹریچر ءِ لبز ءَ را کستیں زیادہ بدل نہ کتا، لٹریچر ءِ لبز کستیں بنیاد ءَ لیتراتورا ایں، آ کستیں اٹالین لبزے۔ تو انگریز ءَ لٹریچر کتا، ہمے حساب ءَ فرنچ ءَ، جرمن ءَ، ایشاں کستیں کسانیں تبدیلی ءَ وتی کتا۔ نوں اود ءَ مستریں گپ ایش ایں کہ آہاں سائنٹیفک ٹرمینالوجی ءَ را کسانیں تبدیلی ءِ گونا وتی جند ءِ فونیٹیکل اسٹرکچر ءِ تہا آرتا، گوناپ داتا و زرتا۔ چوشکہ مئے زبان آ کستیں انگریزی یا فرنچ یا جرمن ءِ خاندان ءِ زبانے نئے۔ پمیشکا ما کستیں پدا ما لسانیات ءِ اگر راہبندانی مطابق ءَ برو، منی خیال ءَ من ادا 2-3 منٹ بدے کہ من ادا گپ جنگ لوٹاں۔ یک ایش ایں کہ زبان ءِ تہا کہ تو چون وتی لبزانا نیولوجائز کنے، نوکازے، نوک جوڑ کنے، آئی ءِ راہبند ءَ کہ اگر من بیان بکناں، منی خیال ءَ اے سجہیں گپ مئے سمجھا کہ ما سرپد بیں۔ اولی گپ ایش ایں کہ اگاں ترا تو وتی زبان ءَ کہ اسٹینڈرڈائزیشن ءِ نیمگ ءَ برے، ترا وتی اصطلاحانی جوڑ کنگ ءِ واستہ وتی گالواران ءَ وانگ لوٹی کہ آیا تئی کستیں اے اصطلاح ءِ واستہ تئی گالوارانی تہا لبزے تو نے۔ جی، جی۔ یعنی بوت کن کہ اگاں کیچی گالوار ءِ تہا اے لبز نیستیں، بلکیں مشرقی گالوار ءِ تہا، بلکیں رخشانی ءِ تہا، بلکیں بندنی و بشکردی ءِ تہا اے لبز موجود ایں۔ اگاں اے لبز موجود نہ ایں، لسانیت ءِ علم ءِ مطابق ءَ یک رہبندے و ہمیش ایں کہ تو وتی گالوارانی تہا درگیج۔ اگاں گالوارانی تہا نیست ایں لبز، گڑا کوشش بکن کہ پدوند و پیشوند ءِ حساب ءَ وتی لبز ءَ را جوڑ بکن۔ اگاں پدوند و پیشوند ءِ حساب ءَ جوڑ نہ ایں، گڑا مرکب کسیں لبزانی ذریعہ دگہ یک لبزے نیولوجائز بکن، آئی ءَ نوک جوڑ بکن۔ اگاں ادا ترا دست کپگ ءَ نہ ایں، گڑا وتی خاندان ءِ زبانانی نیمگ ءَ برو۔ مثلاً بلوچی خاندان ءِ زبان فارسی ایں، کردی ایں، تاتی ایں، تالشی ایں، یا پشتو ایں، کوہنیں کستیں کہ ہم پلیں زبان آں، آئی ءِ تہا پہلوی ایں، اوستا ایں، کوہنیں فارسی ایں۔ اگاں ترا ہمے اصطلاح ہمے زبانانی تہا رسے، آ تئی واستہ گیشتر شرتر بوت کن کہ تئی زبان ءِ اسٹرکچر ءِ مطابق ایں۔ مثلاً ما اگاں فارسی نیمگ ءَ برویں بالفرض، مارا یونیورسٹی واسطہ اگاں لفظ بالفرض نیست ایں، فارسی ءَ یک لفظے جوڑ کتا دانشگاہ۔ جی، بلے جی۔ بلوچی ءَ دانش ءَ را گوشاں زانت یا زانشت، گاہ ءَ را بلوچی ءَ گوشاں جاہ۔ اگاں ما دانشگاہ ءَ را زانتجاہ ءِ لفظ ءَ کارمرز بکنیں کہ تئی خاندان ءِ زبان انت، تو ایشرا وتی اسٹرکچر ءِ تہا آرتگ، گیشتر شرتر بی۔ ہمے حساب ءَ دانشجو ایں کہ زانت جو مانا جستجو ایں، تلاش کنگ ایں، درگیجگ ایں، تو بلوچی ءِ تہا دانشجو ءَ را اگاں ما زانت دربر نبشتہ بکنیں، گڑا مئے خاندان ءِ چوش کہ زبان فارسی، گڑا مارا آسانی گیشتر بی۔ یکے وئی، دومی بلکیں ہمے کسے لفظ اوستا ءِ تہا موجود ایں، بلکیں پہلوی ءِ تہا موجود ایں۔ اودا ہم اگاں ما اسٹڈی بکنیں، بچاریں، بلکیں مارا کسے شرتریں لفظے رسی و ما ہرا بلوچی قالب ءِ تہا آورت کنیں۔ ایشی چہ پدے پروسس اش انت کہ اگاں مارا خاندان ءِ زبان ءَ لفظ نہ رست، گڑا مارا مذہب ءِ زبان ءِ نیمگ ءَ روگی انت۔ یعنی اگاں مذہبی زبان ءِ تہا اے اصطلاح موجود انت، گڑا ایشرا زورگ ءَ باکے نیست انت۔ اگاں مذہب ءِ زبان ءَ اے لفظ دست نہ کپت، اصطلاح دست نہ کپت، گڑا مارا ہمساہگیں مزنیں اسٹینڈرڈ زبانے چہ زورگی انت کہ مئے بارڈر ءِ سرا انت، مئے سیمسر ءِ سرا انت، مئے کاروبار گوں آئی ءَ ہمراہ انت، مئے درد و مرد گوں ہمائی ہمراہ انت، لہذا مارا گوں وتی ہمساہگیں مزنیں زبانے ءَ نزیکی کنگی انت۔ اگاں مئے ہمساہگیں زبان ءِ تہا اے لفظ یا اصطلاح دست نہ کپت، گڑا مارا میان استمانی زبان ءِ نیمگ ءَ روگی انت۔ نوں میان استمانی زبان ءِ تہا روگ ءِ معاملہ ایش انت کہ اگاں ما ہمے اصطلاح ءَ را وتی زبان ءِ قالب ءِ تہا آورت کو یا فونیٹیکل اسٹرکچر ءِ حساب ءَ وتی گوناپے دات کو، سک شریں۔ اگاں گوناپ دات نہ کو، گڑا مارا میان استمانی ہمے اصطلاح ایز it is زورگی انت۔ اے کستیں راہبندیں لسانیات ءِ۔ جی واجہ منور، من ہمے جست ءَ کہ مئے وقت کم ایں، من ترا جست باز آں، من یک جستے دگہ کناں کہ انچو گندگ بیت کہ بلوچی زبان ءِ دیمروی گوستگیں 50 سالانی تہا چہ بزاں 1972 ءَ اول سرا نیپ ءِ حکومت ءَ یا گل خان نصیر حکومت ءِ دوران ءَ گل خان نصیر ءَ بلوچی زبان ءِ سرا اولی کانفرنس لوٹاریں، بلوچی نبشتہ ءِ رہبند ٹہینگ ءِ جہد کو۔ تاں روچ مروچی ہمے جنجال ءِ گیشینگ ءَ پہ وڑے نہ وڑے ءَ کار بوگ ءَ انت، بلے دانکہ روچ مرچی انگہ یک رہبندے ءِ سرا تپاک نہ بی، ہرکس وتی تب ءَ نبشتہ کنگ ءَ انت۔ و چوش بگوش کہ یکیں قلمکار یکیں نبشتانک ءِ تہا یکیں لبز ءَ دگہ دگہ وڑا نبشتہ کنگ ءَ انت۔ ایشی سبب چی انت کہ گوستگیں 50 سالاں چہ یک اسکرپٹے دیما آرگ ءَ مئے قوم ناکام انت؟ بچار 972 ءَ تو گپ جت نیپ ءِ حکومت ءَ، آئی ءَ چہ ساری من ترا انگہ، آئی ءَ چہ ساری یک دو کانفرنس آنی گوشگ لوٹاں کہ 960 ءِ زمانگ ءَ، وہدے گل خان نصیر اد کوئٹہ ءَ کہ بی، جرمن یک زبان زانتے جوزف الفنبائن، آ اے وہد ءَ نیپلز یونیورسٹی اٹلی ءَ وانگ ءَ بی، آ وتی پروجیکٹ ءَ زوریت تو کوئٹہ وہدے کیت ایں، گڑا گل خان نصیر ای واہگ داریت کہ بلوچی زبان ءِ یک رومن اسکرپٹ جوڑ بہ بیت تاکہ بلوچی ای ہند و دمگ ءَ، ہر ہند و دمگ ءَ کہ بلوچ نشتگ آں، یکیں اسکرپٹ ءَ بزورنت و وتی بلوچی زبان ءَ اسٹینڈرڈ بکننت و دیما ببرنت۔ 961 ءِ زمانگ ءَ کنونشن ایر کنگ بی، یک سیمینار ایر کنگ بی، جوزف الفنبائن و گل خان نصیر ءِ سروکی ءَ کوئٹہ ءِ تہا۔ آ دا باقاعدہ بلوچی ءِ رومن اسکرپٹ ءِ آب آناں صحیح معنی ءَ گیشینگ بی۔ پدا ہمے کجام زمانگ بیت؟ ہمیشہ کم اے 961 ءِ گپ اے۔ اے 961 ءِ گپ اے۔ جوان۔ پدا 962 ءَ، 962 ءَ کستیں گل خان نصیر پدا جوزف الفنبائن ءَ یک نمدی نبشتہ کن۔ اے وہدا جوزف الفنبائن تہران یونیورسٹی ءَ بی تو آر گوشی کہ تو بیا کہ پدا دومی کانفرنس ءَ کنے، ما شما بلوچی ءِ آب رہبند ءَ گیشینتا، بلوچی الفابیٹس ءَ گیشینتا، نوں بیائے کسیں بلوچی ءِ گرامیٹیکل اسٹرکچر ءَ گیشینی، یعنی بند رہبند ءِ ساچشت ءَ گیشینے۔ گڑا 962 ءَ کسیں نوشکی ءَ دگہ کنونشنے لوٹائینگ بی، آ کنونشن 2 بی۔ آئی ءِ تہا کسیں گل خان نصیر بی، میر عاقل خان مینگل بی، مٹھا خان مری بی، آئی ءِ تہا کسیں غالباً نعمت اللہ گچکی و امان اللہ گچکی ہم گون باں، غالباً عطا شاد گون بی۔ مزنیں کانفرنسے بی، آئی ءِ تہا مذہبی عالم ہم گون باں۔ آئی ءِ تہا باقاعدہ بلوچی ءِ آبانا، بلوچی ءِ توار رہبندارا، بلوچی ءِ کستیں گرامر ءِ گیشینگ ءِ کوشش کنگ بی۔ و یک اے معاملہ بی کہ جوزف الفنبائن گوشی کہ شما بلوچی گرامر ءَ ما کجا بزوریں؟ چونکہ ما پیسرا گپ جتگا کہ سلیکشن اور فارمیشن چی بہ بیت نا؟ سلیکشن اور فارمیشن اش انت کہ یک گالواری کسے زورگ بی، پدا آہر کسے موڈیفائی کنگ بی تو دیما برگ بی۔ تو گل خان نصیر گوشی کہ کیچی گالوار ءَ را بلوچی ءِ اسٹینڈرڈ گالوار بزورے۔ گڑا جست کنگ بی کہ پرچا؟ گوشی کہ کیچی گالوار ای واسطہ بزورے کہ کیچی گالوار ٹرانزیٹیو ہیں۔ ایشی تہا رخشانے ہم کریکٹر ہستیں، ایشی تہا بندنی ہم کریکٹر ہستیں، ایشی تہا کیچ ءِ جندے وتی کریکٹر ہستیں، ایشی تہا کسی مشرقی گالوار کریکٹر ہم موجود ہیں۔ تو ہمیں واسطہ ای پریسٹیجیس ہیں، ایشی کسے بزورے، ایشی گرامر ءَ را کسے موڈیفائی کنے، ایشی دیما ببرے۔ پدا سجیں مردم گل خان نصیر ءِ گپ ءِ سرا تپاک کناں۔ بلے جوزف الفنبان گوشی کہ اگاں منا کسے جست بکن، من گوشاں کہ رخشانی کستیں گالوار ءَ را بلوچی ءِ اسٹینڈرڈ کستیں گالوار قرار دیگ بہ بی و آہر موڈیفائی کنگ بہ بی، پدا اسٹینڈرڈ زبان ءِ صورت ءِ دروشم ءَ آرگ بہ بی دیما۔ بلے جوزف الفنبان گوشی کہ بلے رخشانی گالوار ءِ کسے نزور ایشیں کہ ایشی ءِ علاقہ و سک مزنیں۔ اے چہ بالگتر ءَ بگر تا افغانستان و پدا کسے تا ترکمانستان ءَ ایشی ہند و دمگیں، یعنی پورا تا مشکے ءَ کسے اے دیما کائے، ایشی ہند و دمگ سک مزنیں، بلے ایشی ءِ تہا لٹریچر کسے سک کم نبشتہ بوتا، ای حساب ءَ سنٹیں۔ لہذا کیچی گالوار ءِ تہا و خاص تے رندی ڈائلیکٹیں، آئی ءِ تہا کسے سک باز نبشتہ بوتا۔ اگاں ایشرا، اے چوناہا وت اسٹینڈرڈائزیشن نیمگا پیداکیں، اگاں ایشرا اسٹینڈرڈ بکنے، گڑا اے وت کسے یک اسٹینڈرڈ کسے زبانے رہبندے نیمگا اتکاں۔ یکی وہی گپ بو، پدا کسے 963 ءَ کسے میٹنگ کرائینگی ءَ، کنونشن کرائینگی ءَ، بلے نہ بوت، پرچہ کہ کنونشن 2 ءِ تہا کسے بازیں مردمانی اعتراض ہست اتاں، پمیشکا اے ناکام بو۔ پدا 907 ءَ کسے نیپ ءِ کہ شما گپا جنگا ئے، نیپ ءِ حکومت اصل ایشی کہ بھٹو ءِ وہدے کہ دورہ بھٹو ءَ آ وہدا گوشتگ ات کہ صوبہانی مستریں زبان آ کسے صوبہ ءِ لینگویج آف کمیونیکیشن بہ بی، لینگویج آف ایجوکیشن بہ بی، یعنی وانگ و زانگ ءِ زبان بہ بی، آ کسے در وسیلہ مردمانی زبان بہ بی۔ بھٹو ءَ کسے سندھ ءِ تہا باقاعدہ اعلان کو تو صوبہ اسمبلی ءَ یہ بلے پاس کرائینت۔ بلے بلوچستان ءَ گل خان نصیر ءِ یہ کسے کوشش ہمیشہ کہ 972 ءَ کسے ایشا کنونشن لوٹائینتگ ءَ کہ ما بلوچی ءَ را گوں رومن اسکرپٹ ءَ دیما کارم۔ ایشی تہا تقریباً 70 ہمے گپا کہ تو گوشگا ئے، میر غوث بخش بیزنجو ءَ وتی مطلب 72 ءِ اسمبلی ءِ اسپیچ ءِ تہا، تقریر ءِ تہا ہم ہمے گپ جتگ اور ہمے دلیل داتگ کہ ایش ادا بازیں قوم نشتگاں، بازیں زبان نشتگاں، لہذا اردو مئے واسطہ شائستہ تریں اور آرام دہ تریں یا کہ ارزان تریں کہ ما بزورنڈی۔ تو اگاں بچارے چوناہا 1947 ءَ چہ بلوچستان کہ آزاد بو، گڑا بلوچستان اسمبلی ءِ دوئیں ایواناں بلوچی ءَ را بلوچستان ءِ قومی و سرکاری زبان منت و پہ اسکول و دپتراں وانینگ و کارمرز کنگ ءِ بل پاس کو۔ پدا بلوچستان گرگ بو، اے کار ہمودا اوشتات۔ پدا 72 ءِ نیپ ءِ حکومت ءَ بلوچستان ءَ بلوچی زبان و سرکاری زبان جوڑ کنگ ءِ سرا تپاک کرت۔ نیپ ءِ حکومت شت، اے گامگیج پدا ہمودا اوشتات، اسٹاپ بو۔ پدا نواب صاحب ءِ زمانگ ءَ، نواب اکبر خان ءِ زمانگ ءَ بلوچی، براہوئی، پشتو بلوچستان ءِ زبان منتاں و ایشانی وانینگ ءِ مطلب قرارداد پاس کرت و پدا نواب ءِ کہ سرکار ہلاس بو، اے پدا ہمودا اوشتات۔ پدا واجہ ڈاکٹر عبدالمالک صاحب کہ آت، آئی و ہپت زبانانا قومانی زبان تسلیم کو۔ یعنی چونکہ براہوئی، پشتو، سندھی، پنجابی، اردو، ہرچی کہ ہست اتاں، اے درہینانا سکا، اے یک ہپت ہشت قومانی سرزمین پیش داشت کہ ادا دراہیں قوم، چو مبی کہ بانداتے بیتیں کہ بلوچستان ءِ سرا بلوچ و بلوچی گپ جنگ ءَ بے حال کنگ بہ بیت، چونکہ واجہ گوشت کہ بلوچستان باز قومانی سرزمین ہے۔ ہمے گپ ءِ سرا مطلب، پمیشکہ ایشی شرتریں حل اردو ایں، چوشکہ میر غوث بخش بزنجو ءَ مطلب مثال دا کہ 72 ءَ اے چیز بوتا، ہمے دلیل داتگا۔ اے بابت ءَ تو چی گوشے؟ تئی گپ بالکل راست ایں۔ گپ ایش ایں کہ 947 ءَ کہ وہدے بلوچستان آجو بوت، آزات بوت، یک آجوئیں ملکے وہد دیما آت، آ زمانگ ءَ بلوچاں، کلیں بلوچاں ذہنی طور ءَ وتارا تیار کتگ ات کہ مارا ملکے رستا و اے ملک ءِ یک لینگویج آف کمیونیکیشن بی یا لینگویج آف ایجوکیشن بی، یعنی وانگ و زانگ ءِ زبانے بی، و آئین ءِ کسیں زبانے بی، آ زبان بلوچی ایں۔ آ ذہنی طور ءَ تیار اتاں کہ اے، یعنی یک مردمے را کہ وہدے کہ تو آجو کنے، آ وت واجہ بی، وت واجہ بی، آ وتی زبان ءَ را، وتی ربیدگ ءَ را، درہیناں را وت سلیکٹ کن، گچین کن کہ منا کجام زبان رواج دیگی ایں۔ اے بدقسمتی گپ اش ایں کہ بلوچ ذہنی طور ءَ تیار اتاں کہ ما بلوچ ایں و مارا بلوچی زبان وتی قومی زبان ءِ حساب ءَ دیما آرگی ایں۔ بلے سالی ءَ رند کہ بلوچ ءِ حق ءَ را پچ گرگ بو و بلوچ ءَ را وہدے کہ جنگ و پروشگ و آئی ءِ سرزمین و سرڈگار ءَ را پدا پچ گرگ بو، پدا بلوچ کستیں آ وتی فکر و سوچ ءِ واجہ نہ بو۔ بلوچ یک سامراجے کستیں دست چیرا بوت۔ سامراج ءِ دست چیرا کہ تو کائے، گڑا ترا ای کستیں ہمت و طاقت نہ بی کہ تو وتی وت واجہی ءِ پدراشت ءَ یا اظہار ءَ کت بکنے۔ پمیشکا یک مزنیں مصیبتے اے بو کہ وت کستیں میر غوث بخش بزنجو آ وت سرا برائی ءِ تہا ات کہ اگاں ما بلوچی گپ ءَ بجنیں، بلکیں اے دیما پشتون کستیں بگوشیں کہ واجہ دگہ زبانے، مئے ہم زبانے ہستیں، مئے زبان ءَ دیما بیاریں۔ بلے آ زمانگ ءَ بلوچاں کستیں وتی موقع ءَ را، غوث بخش بزنجو ءَ موقع ءَ را چہ دستا وتی یلہ دات و آ زمانگ ءِ پولیٹیکل لیڈرشپ ءِ مستریں ناکامی و مستریں کستیں مصیبت ایشا کہ آہانی تہا یعنی کنسنسس چوشیں نیست کہ آ یک جاگہ بننداں و بلوچی زبان ءَ را کسے دیما بیاراں۔ پدا وہدے کہ 972 ءَ بگر تا 979 ءَ وہدے کہ رشیا کستیں افغانستان ءِ سرا قبضہ کو، اودا کستیں افغان مہاجرینانی لکھانی حساب ءَ کستیں مردم شفٹ بوتاں بلوچستان ءِ تہا۔ یعنی تو ایشرا گوشت کنے کہ میجر ماس مائیگریشن، وہدے کہ اینکسیں تعدادی ءَ افغان مہاجرینانی کستیں لڈ و بار بو ءَ بلوچستان ءِ تہا اتکاں، آ وہدا بلوچ پشتون کستیں بلوچستان ءِ 5 درصد اتاں، بلے پدا کہ اتکاں آ 15 تا 20 درصد ءَ سر بوتاں۔ لہذا ادا پشتون لیڈرشپ ءَ کستیں یک معاملہ پیدا کو 979 ءَ پد، پدا آئی بلوچ لیڈرشپ ءِ واسطہ یک مسئلہ بو و آہاں وتی موقع ءَ را چہ دست ءَ شمشت، ختم کو۔ نوں آہانی واسطہ یک مزنیں مسئلہ بو۔ پدا ہمے افغان مہاجرین تہا ازبک ہم گونا، تاجک ہم گونا، ہزارہ ہم گونا، یکی ادا کستیں پنجابی کستیں ایلیٹ کلاس کستیں ادا موجود ءَ، آہاں گوں ہمے مہاجرانی گونا وتی نزیکی کو و آہانا کستیں گوشت کہ واجہ اگاں بلوچی ادے زبان کستیں بی، گڑا شما ہم ہمے نعرہ چست بکنے کہ مئے زبان دیما بیتیں۔ تو بلوچانی کرا مستریں چانس، موقع ہمیشہ کہ 72 ءَ بگر تا 79 ءَ آہاں ای کارا را بلوچی زبان ءَ را سرکار ءِ نیمگا امپلیمنٹ بکتیں۔ بلے ہمے درمیان ءَ گل خان نصیر زی ہم مزنیں جہدے کو، بلے گل خان نصیر زی ءِ ہمراہ کہ چوش کہ آدگہ پولیٹیکل لیڈرشپ نیا، پمیشکا گل خان نصیر زی چہ 970 ءَ پد کہ وہدے نیپ ءِ حکومت کہ ختم بو، یعنی گل خان نصیر وانگ و زانگ ءِ وزیر ات، آئی ءَ کہ وزارت کہ وہدے شو، پدا چوشیں جہد کنوکے نیست ات کہ آ زمانگ ءَ بیتیں بلوچی زبان ءَ را بلوچستان ءِ سول کسے لینگویج، یعنی یکیں زبان جوڑ بکن۔ تو چی گوشے گڑا، تو چی گوشے گڑا اے درہیں کہ چانس بوتگاں رستگاں، ہر جاگہ بلوچ ءَ وت وتی دیم ءَ رکاوٹ بوتہ، تو چی گوشے گڑا اے بلوچ وت بلوچ وتی چما لنکوک ءِ جنوک وت ایں۔ بلوچ وتی چما را کور کنوک وت ایں۔ بلوچ اگاں بچارے انوں اے وہد ءَ 95 درصد کستیں تے صوبائی اسمبلی ءِ تہا وزیر بلوچ ایں۔ 95 درصد۔ یعنی یک اسمبلی ءِ تہا 95 درصد کستیں تئی جند ءِ مردم بہ بی و آ تئی کستیں یک اسکولانی تہا وانینت مکن، گڑا فائدگ چی ایں؟ ڈاکٹر مالک ءِ شما گپ جت، منا یک گپے سرا حیرانگی بی کہ بلوچ وتارا دنیا ءِ ہر وہدا کستیں انسانی حقانی معتبرتریں قوم سمجھی، بلے ہما جاگہا کہ دگہ قوم آ وتی مقصد ءِ حاصل کنگ ءِ واسطہ دگہ قومانی سراں ڈالاں۔ مثلاً یک زمانگے وائکنگز ءَ تو بچارے، آہاں کستیں پوریں یورپ ءِ سرا، انگلینڈ ءِ سرا حملہ کتا، مردمان ءَ کشتا، زند و زہاری لاشان ءَ برتا وارتا۔ مرچی کستیں آ ویلفیئر اسٹیٹ ءِ، لیکن زی ویلفیئر اسٹیٹ نہ بوتا، مرچی انسانی حقانی گپا جنگا ایں۔ برطانیہ پوریں دنیا ءِ سرا قبضہ کتا، بلینزانی حساب ءَ، ملینزانی ہم نہ، کروڑانی نہ، اربانی حساب ءَ مردمان کشتا۔ ترا تئی بلوچستان ءِ تہا لکھانی حساب ءَ مردم کشتا، ہندوستان ءِ تہا لکھانی حساب ءَ مردم کشتا، گلف ءِ تہا لکھانی حساب ءَ مردم کشتا۔ مرچی انگریز کسیں گوشی کہ ما وت واجہ اوں، بلے سامراجی ذہن انگا آئی ءَ است انت، آ انگا مردماں کشگا انت۔ امریکہ مرچی انگا ہما چیزا را فالو کنگا انت، دگہ طریقہ کنگا انت۔ بلے وہدے کہ بلوچ ءِ گپ کیت انت، بلوچ گوشی کہ ما انسانی حقانی مستریں داروکیں مردمے آں کہ ما دنیا ءِ تہا شرتریں عظیمیں قوماں چہ یکے آں۔ مستریں گپ اش انت کہ پولیٹیکل لیڈرشپ ءَ وتی گپ ءَ را امپلیمنٹ پرچہ نہ کتگ؟ شر انت نا؟ جی ڈاکٹر مالک ءِ گپ جنگ ءَ ات، ڈاکٹر مالک ءَ گوشتگ ات کہ ادا درہیں کسیں زبانانا کسیں زبان وانینگ بہ باں۔ پرچہ؟ یعنی سوال من ایش انت کہ پرچہ؟ اگاں بلوچستان ءِ تہا بلوچی زبان ءِ جاگہ دگہ پنچ زبان وانینگ بی، گڑا افغانستان ءِ تہا کستیں بلوچانی 30 لکھ آبادی استیں، ڈاکٹر مالک افغانستان ءَ پرچہ کستیں ڈیمانڈ کت نہ کن؟ 3 کروڑ بلوچ پنجاب ءِ تہا کستیں نشتہ بلوچ، 3 کروڑ بلوچ پنجاب ءِ تہا، بگر کستیں آہانی تہا 1 کروڑ مردم کستیں بلوچی زبان ءَ گپ جنگا ایں۔ ڈاکٹر مالک پنجاب ءِ تہا بلوچی زبان ءِ ڈیمانڈ ءَ پرچہ نہ کن؟ 4 کروڑ بلوچ کسے سندھ ءِ تہا آبادی، سندھ ءِ 60 درسد آبادی بلوچ انت۔ اودا ڈاکٹر مالک پرچہ کسے نمدی نبشتہ نہ کن، سندھ ءِ صوبائی اسمبلی ءَ نہ گوشی کہ بھئی، من و سندھی ءَ را کسے ادا وانینگا ہاں، بلے سندھ ءِ تہا شما پرچہ کسے بلوچ ءَ را وانینگا نہ ئے؟ من حیران آں وتی پولیٹیکل لیڈرشپ ءِ سرا کہ وہدے کہ وتی باری کیت انت، آ وتی جان ءِ پچاں ہم بہا کن، وتی گداں ہم بہا کن، وتی زمیناں ہم بہا کن، وتی ملکتاں ہم بہا کن، وتی پوریں کستیں آئیڈنٹیٹی ءَ را ہم بہا کن۔ بلے وہدے کہ دگرے باری بی، یعنی تئی قوم کستیں اودا کرائسس ءِ تہا انت، تئی قوم پریشان انت، تو اودا یک کستیں گپے جنگ ءِ واسطہ تیار نہ ئے۔ ای وجہ انت کستیں تئی پولیٹیکل لیڈرشپ ءِ نزوری انت، تئی پولیٹیکل لیڈرشپ سیاسی حوالہ ءَ ناکام بوتا۔ آئی ءَ تننگا کستیں وتارا یکجا کت نہ کتا۔ تننگا تئی لیڈرشپ ءَ اے فکر نہ کتا کہ ایز اے قوم منا دیما روگی ایں، منا ایز اے قوم یک زبانے ڈیولپ کنگی ایں، منا ہمے زبان ءَ را کسے اسٹینڈرڈائز کنگی ایں و مستقبل ءَ ہمے زبان ءَ را وتی اکیڈمکس یا اکیڈمیا ءِ زبان کسے قرار دیگی ایں یا جوڑ کنگی ایں۔ اے تننگا تئی پولیٹیکل لیڈرشپ ءَ فکر نہ کتا۔ تئی پولیٹیکل لیڈرشپ آئیڈنٹیٹی کرائسس ءِ تہا انت۔ پمیشکا اے سجیں کہ تو گپاں جنگا ئے، اے مردماں کستیں ہر وہدا کہ گپے جتا، اے پولیٹیکل لیڈرشپ ءَ تو بلوچستان ءِ اے وہد ءَ اسمبلی تہا 95 درسد ءِ بلوچ ءِ 80 درسد زمین تئی کرا انت بلوچستان ءِ۔ اور تو رئے کستیں تئی بالفرض آدگہ قومانی کہ زمین ءِ 300 کلومیٹر پوریں کستیں پشتون زمین ءِ، آ مرچی کستیں نیم بلوچستان ءِ دعویٰ کنگا ایں۔ ہزارہ بالفرض اگاں کوئٹہ یک علاقہ یا نشتہ تو آ کستیں پرچہ تئی زبان ءِ حصہ نبی نوانی؟ پوریں دنیا تہا تو اے ڈولیں چیزے دیستگ کہ یک مردمے درآمدے چہ ڈنا بیتیں، آئیدا بیتیں کلیم بکن کہ منا کستیں وتی ملک ءِ نیما بدے، منا وتی ڈگار ءِ نیما بدے، منا وتی حصہ۔ تئی پولیٹیکل لیڈرشپ ٹوٹلی پورا کسے آئیڈنٹیٹی کرائسس ءِ تہا ناکام بوتا پولیٹیکل لیڈرشپ، اور آئی ءَ تننگا وتی راہی مستقبل ءِ واسطہ پیش داشت نہ کتا، نہ راہی درگیج کتا، نہ راہی درگیجگ ءِ کوششاں۔ جی واجہ، منوار کہ واجہ حامد صاحب، مئے گپ باز ایں، وہد پاسند آسر بئیگا ایں کہ مئے شرفمنداں شما اشکنگا ات تو واجہ ڈاکٹر حامد صاحب ءَ را کہ شمئے جستانی پسو ہم مروچیگیں مراگش ءَ دئیگا۔ اگاں کسے مئے گوستگیں مراگش نہ چارتگ، مئے گدان ٹی وی ءِ ویب سائٹ ءَ اور فیس بک ءِ پیج ءَ شما مئے گوستگیں مراگش ہم چارت کرت کنے اور اے مراگش ءَ پہ دیم ءَ سر کنگ ءِ ہاترا شما باید بار و بانگ اور شیئر بکنے۔ گوں چراگ بلوچ ءَ منا تک دیمے مراگش ءَ رضا بدیت۔ زندمان شمئے وش بات۔